با دستور سپارش‌های پیشور ملت محترم امامعلی رحمان در تمام شهر و ناحیه‌های کشور کارهای آبادانی و سازندگی بخشیده و جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان ادامه دارد. رئیس ولایت سوت رجب‌های احمدزاده ضمن سفری به ناحیه اسپیتامین از جریان تعمیر شعبه احیای بیمارخانه مرکزی دیدن نمود. تاکید کرده شد که نوبسته از آنکه طول نزدیک 2 ماه سال جاری در مملکت بیماری کووید 19 و التهاب شش به قید گرفته نشده باشد هم اما باید ساکنان همیشه احتیاطکار باشند. از این لحاظ هر کارمند تندرستی و شهروندان را ضرور است که با سمت پیشگیری بیماری صورتی و گیگین شخصی باشند، زیرا بیماری کووید 19 در دیگر کشورها هنوز هم دامن پهن نموده است. رئیس ولایت همچنین دستور داد که مرکزهای سلامتی ناحیه را با همشیره و طبیبان طب اولیوی تامین نموده گردش خانگی را بیشتر به راه مانند. بیمارخانه مرکزی ناحیه اسپیتامین که دارای 13 شعبه میباشد، در شعبه احیای بیمارخانه مذکور کارهای تعمیری آغاز گردیده است و در عرفه انجامیابی میباشد. تعمیر و با تجهیزات طبی موثر مجهز نمودن این شعبه برای باز هم بلند برداشتن سطح خدمترسانی طبی مساعدت می‌نماید. باید که برای تعمیر شعبه 800,000 سومانی مبلغ جدا کرده شده است. رهبر ولایت به متصدیان سپارش داد که زمین‌های یاری رسانی بیمارخانه را ثمراناک استفاده برده در گرد و اطراف مؤسسه تندرستی درختان آرایشی و همیشه سبز بشنانند. باعث خوشنودی و افتخار طبیبان کل کشور است که ساحه تندرستی کشور قدم به قدم با غمخوری‌های بی‌نظیر و غمخوری‌های پای در پای پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و پیش می رود. از جمله ساحه تندرستی ناحیه اسپیتامین قدم به قدم رشد می کنند. با وارد گشتن تجهیزات‌های نوی زمانوی ما امروز توانستیم که بیمارخانه را تامین نماییم و بیمارانی که به مرکز ولایت برای تشخیص و طبابت و یا به مرکز جمهور شهر دوشنبه سفربر کرده می شدن، این سفربری ها کاسته گشت که می تواند سطح و صفت تشخیص و طبابت بیماران را در ناحیه بلند بردارد. ما کل کارمندان ساحه تندرستی ناحیه اسپیتامین عرض و سپاس و میnnadاری خویش را و اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برای غمخواری های بی‌نظیرشان میرسانیم و وعده میدهیم که جواباً به این غمخواری ها همیشه همچون سینای بزرگ صادقانه برای خلق خدمت میکنیم و سطح و صفت ساحه تندرستی را طبابت را برای بیماران همیشه با دل صاف و با نیت پاک و با کسبیت بلند اجرا می‌نماییم. رئیس ولایت در دایره سفر کاری خود به ناحیه اسپیتامین همچنین با کارهای ساختمانی طرفخانه دوآشانه که با مساحت 420 متر کوادراتی ساخته شده است دیدن نموده. ساختمانچیان و صاحبکاران وطنی برادران رحمان سپارش داد که داخل بنا را با نقشه‌نگاری ملی و گرد و اطراف آن را با درختان آرایشی زیبا نمایند. رهبر ولایت همچنین دستور داد که در نزد طرفخانه مذکور سیخ پزندگی تأسیس داده شود. بعد به فعالیت شروع نمودن طرفخانه مذکور 30 نفر ساکنان محلی می توانند با جای کاری دائمی تامین شوند. در این روز با اشتراک رئیس ولایت سوت رجب‌های احمدزاده در نزد جمعیت دارای مسئولیتش محدود بخت 2016 سیخ نوی استحصالی به فعالیت آغاز نمود. باید گفت که کارخانه مذکور سال پنجم است در ناحیه اسپیتامین به استحصال محصولات پلاستماسی مشغول می باشد. اقدام صاحبکاران در سمت تامین بازار با محصولات وطنی و رسیدن به یکی از هدف‌های ملی صنعتی‌کنی مملکت زمینه واقعی می‌گذارد. عین زمان در این سیخ نوبنیاد 10 نفر با جای کار دائمی تامین می باشند. صاحبکاران نقشه دارند که تا تجلیل نوروز بین‌المللی 2021 باز 10 نفر دیگر را با جای کار تامین نمایند. تجهیزات و تکنولوژی‌ها را از جمهوری مردمی چین و اشیاء خام از ایران و فدراسیون روسیه و ازبکستان وارد نمودند. باید قید نمود که جمعیت دارای مسئولیتش محدود بخت 2016 محصولات استحصال کرده خود را نه تنها در ولایت سوت بلکه به ولایت‌های بدخشان و ختلم و ناحیه‌های تابع مرکز به فروش می‌برد. رئیس ولایت به رهبری و مؤسس کارگاه مذکور دستور داد که حجم استحصالات را زیاد نمایند و در برابر تامین بازار داخلی کشور و جمهوری‌های افغانستان و قرقیزستان صادرات را به راه مانند. همچنین داده شد که در حدود کارخانه سیخ‌های نو را تأسیس داده استحصال دیگر نمود محصولات ضروری را به راه مانند. عین زمان در تمام کارخانه 30 نفر با جای کار تامین شده هر ماه تا 1200 سومانی معاش می‌گیرند. کارخانه با استحصال بیشتر از 60 نمونه محصولات پلاستیکی مشغول می‌باشد. بنای باغچه بچگانه محله احمدبک و ناحیه اسپیتامین که با مبلغ‌گذاری جمعیت سهامی پوشیده کارخانه کارکرد پخته دهقان نوسازی شده است، بعد با استفاده دادن آن می‌تواند 350 نفر کودکان و نورسان را به تعلیم و تربیت فرا گیرد.
раиси вилоят ба сардори идораи сохтмонии вилоят раисати маориф ва мақомоти маҳаллии ноҳия ба мутасаддиён дастур дод ки корҳои рангуборро бо сифати баланд ба анҷом расонида бо рахтҳои хоб ва мизу курсиҳои истеҳсоли ватанӣ таъмин намоянд. ҳудуди боғча ки 1 гектар заминро дар ихтиёр дорад, роҳбари вилоят дастур дод ки дар ду самти он биноҳои иловагӣ сохта ба истифода диҳанд. дар саҳни ҳавлӣ ҷойи бозӣ, майдончаи варзишӣ, гӯшаи табиати зинда ва дигар шароитҳо фароҳам оварда шавад. самаранок истифода бурдани заминҳои назди ҳавлигӣ ва ёрирасон ва дар як сол 2 сеҳ ҳосил гирифтан аз зумраи масъалаҳои муҳим мебошад. роҳбари вилоят ҳамчунин зимни сафари кории худ аз тарафи истифодабарии заминҳои хоҷагии деҳқонӣ удкири ҷамоати деҳоти сарбанд дида намуд. хоҷагии деҳқони мазкур дорои 11,125 гектар замин буда, айни замон дар 1 гектари он кишти барвақтии картошка оғоз карда шуд. деҳқонон ва кишоварзон ба роҳбари вилоят иттилоъ доданд ки барои пешгирии сармозании дарахтони мевадиҳанда ва кишти барвақтӣ бо тавсияи мутахассисон аз усули дудкунӣ истифода мебаранд. барои ҳосилхезии заминҳо бошад маҳлулҳои махсуси пешгирикунанда аз ҳашарот ва порӯи маҳаллӣ истифода менамоянд. роҳбари хоҷагии деҳқони мазкур тасмим гирифтааст дар мавсими киштикор дар майдони 1 гектар боғ, 2 гектар гандум, 1 гектар картошка, 2 гектар пахта ва дар майдони 0,125 гектар сабзавот кишт намояд. самдорони хоҷагии деҳқонии ҷамоати деҳоти сарбанд ба раиси вилоят иттилоъ доданд ки дар баробари кишти маҳсулоти кишоварзӣ тасмим гирифтан боғи интенсивӣ бунёд намоянд. бо иштироки раиси вилоят деҳқонону самдорон дар майдони 4 гектар ниҳолҳои себ шинонданд. роҳбари вилоят дастур дод ки дар самти таъмини бозори дохила бо маҳсулоти хушсифати кишоварзӣ самгузор бошанд. имрӯз анин хоҷагии деҳқони маърифатба 4 гектар замин ба боғи интенсивӣ кардистем. ҳозир 10 квадрат ба якта ниҳол шинон дошем. инҷо 4000 ниҳол мебаравад. заминҳои оби 43 гектар замин дорем. ҳозир ба 10 гектар боғ доранд мо ба. ҳозир мана 2 гектар 2 сол пеш боғи интенсивӣ кардагӣ будем. имсол ба 4 гектар кардистем. ма ҳамин хоҷагии деҳқонӣ ба сахмдорро кутӣ кор мекунем. раиси вилояти суғд Раҷабой Аҳмадзода дар доираи сафари кории худ ба ноҳияи Спитамин иштирокчии ҷанги Иброҳим Абдураҳимовро аёдат намуда, аз номи сарфармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон муҳтарами Эмомалӣ Раҳмон номбурдаро бо рӯзи артиши миллии ҷумҳурии Тоҷикистон таҳният гуфт. баён дошт ки собиқадорони меҳнат ва шахсоне ки дар барқарор намудани сулҳу субот саҳм гузоштанд ҳамеша дар зери таваҷҷӯҳи давлату ҳукумат қарор доранд. барномаҳои онҳо барои насли наврас намунаи ибрат буда, нишона аз далерию шуҷоати родмардон аст. раис вилоят Раҷабой Аҳмадзода ҳамчунин соки 14-солаи ноҳияи Спитамин Севинҷ Алонаваро ки бо амри тақдир ятими кул мебошад дар модаркалонаш аст аёдат намуд. қайд карда шуд ки пирони рӯзгордида ятимон ва беморон ҳамеша зери таваҷҷӯҳ ва ғамхории давлату ҳукумат қарор доранд.